ياو جايز، معكم بروغرامي في فيديو جديد. عارف راسي طلت عليكم بزاف، لكن ما كندير الوقت. عارف كاين دراسة عن بعد وشي حوايج اخرين. دابا رجعت لكم فيديو كل نهار، كل يومين، كل 3 ايام. اليوم وصلتوني 31 ابوني، شكرا بزاف. كان بحال كما قلت لكم وصلتوني 36 ابوني. نوريكم كيفاش تيشارجيو بي اس موبيل 2020 من بلاي ستور. الطريقة سهلة، تحتاجو بلاي ستور، ضروري بلاي ستور. هادي بارامتر و فري في بي ان. نخلي لكم اللين تاعو في ديسكريبشن. اول حاجه غادي تنستالي فري في بي ان. بعدا نوريكم واحد الحاجه، غندخل للبلاي ستور. انا ديجا مانستالي بي اس 2020، ديجا مانستاليها كيما كتبانليش هنايا، كيما كتشوفوها هنا. ياك نجيو هنايا بي اس 2020، ها هي. نجيو هنا نزيدو موبيل، تاكدوا. ها هي موبيل، هاي كيما كتشوفوا كاع ما كايناش هنايا. ياك شفتو دابا الدراري، تاكدتو. نمسحو كلشي اللي كاين، تمسحو كلشي اللي كاين هنايا. غادي تجيو الفري في بي ان، فيه كلشي فري. الفي بي ان كلهم فري. الدراري غنوريكم طريقة التحميل باش نلعب معاكم شي طرح ولا جوج في هنايا سكايب. ياك يبانلك هاد الجواجهة هادي. غادي تجيو هنايا سيرفور اوبتيمونتال، غتختارو استرالي وديرو سو كونيكتي. الدراري ما قطعش الفيديو بحال تقول شي نصاب ولا كذاب، ولا خليو على ما يتكونيكتا مزيان. ها هو تكونيكت دابا. نجيو البارامتر، ياكم الدراري. نجيو البارامتر، نجيو لهنا ابليكاسيون واه. ياك اسمح لي خرج. تجيو الابليكاسيون، غادي تقلبوا على بارامتر، على الاخر، على بلاي ستور. ها هي بلاي ستور. غادي يجي ستوكاج، لا ماشي هنا، صبرا، ماشي ستوكاج. تجيو ل ميموار. تاني تخربقت سيكاسيون. ستوكاج تليفون، دوني موبيل، خير دوني موبيل، صبرا. لا ستوكاج هنايا هو، متأكد. دوني يرو سوبريمي لي دوني هنايا في ستوكاج. اوكي، هو كلشي تمسح دابا. غنخرجو، غتحيدو كلشي من هنا، غتدخلو البلاي ستور، غتلقاو كلشي تبدل لاستراليا. كاع حوايج كاين في السيرفر استراليا غادي يبان لكم. حنا نتسناو بحال تشوفو مزيان، بحال تاكدو. ها كيما كتشوفو كلشي كان مكتوب هنا راه مشالي. غتجيو تكتبو بي اس 2020 كونامي. ها هي الدراري، شتوها؟ انا ديجا داير انستالي بزاف د الحوايج اخرين. المهم اللعبه اللي زوينه بزاف، اللي تقدر تلعبها وانت مرتاح، غادي تربح. راه ناضيه زوينه، غير هي شويه الحجم تاعها كبير، هي جيجا 68. الدراري دابا نمشي ندخل اللعبه ونرجع لكم. الدراري نسيت ما نقولكمش واحد الحاجه. قبل ما ديروا اي حاجه، قبل ما تمشيو ديروا شي قبل ما تبغيو ديروا انستالي، كليكو هنايا في تما، ديروا ديكونيكتي. بحال القيس يقدر يتشارجي لكم بالزربه. دابا نمشي ندخل. الدراري حنا دابا حنا داخلين اللعبه. الدراري واحد الحاجه اخرى، راني انصايت التعليق الفرنسي، ما كاينش التعليق العربي للاسف. الاخر في هنايا. وشوفوا كاين دي يوتيوبر كيسيدي طريقه تحميل التعليق العربي في يوتيوب. غادي تمشي، غادي يبينوا لك بانك الا بغيتي التعليق العربي خصك تمشي تكتبها في الاخر في بلاي ستور. كتب تعليق عربي ولا اغاب شي حاجه، بحال يزيدوا اللغه العربيه، يزيدوا التعليق العربي، حيت ما كاينيش. الدراري كيما كتشوفوا ديال اللعبه.
شوف الدراري واحد الحاجة أخرى، هادي ممكن تخدم إلا في الأجهزة المتوسطة، الأجهزة القوية. ناخد الدراري هادو نتاعنا، نجيو الدراري لهنا الكونطخا، نجيو الأجون، مدايرش بوكس درا، ندير هنايا، شوف شكون كاين هنايا. واه الألعابة كي دايرين الدراري، شوف الألعابة كي دايرين، نجرب حظي الدراري فيه. الدراري يطلعلي بنزيما ولا مودريتش، بنزيما ولا مودريتش الدراري. ماشي عاب يكون زوين، مهم يفيدني بزاف. هاد الأسي، هذا 90، هذا اللي هنا، هذا بغيتو، هذا بغيتو. دابا غنخرج ونسبيني فيه، يلاه يطلعلي. ندير 100، غادي نسبيني جوج مرات الدراري. نكونو بادرينش في واجهة واعرة، شي ناضي كنصحكم كلشي تانستاليوها. فين دوري اسباني، اتلتيكو مدريد بطبيعة الحال دوري اسباني، اسبانيا. هنا كرة ذهبية، شكون 11؟ شكون هذا؟ لاكاسيت؟ شكون؟ ليمار؟ اجي ماشي خليه مزيان. غير يدوز، ما عرفتش، ما غادي يجيني حتى حاجة كيما قلت لكم الدراري. ريبيري ديما ندير به، التشكيلة زوينة. كلوب هاوس، جيستيون دو ليفيكتيف. الدراري عجبني واحد اي جي، وهذا 84. اجي نتا يطلع، جيبو بلاص هذا، محتاجوش، نأكدو هالشي. اوكي ماتش، غادي نمشي لكومباني، هي اكتر ما كنلعبهاش بزاف، نمشي نلعبها قدامكم. واش الدراري هنا في كومباني كتعرف واش راك برو ولا لا، واش راك كتعرف تلعب ولا لا. نمشي فونتيس فازي، شكيتو الدراري احسن مني. نمشي عاد نشوفها دابا شكيتو كي دايره. لا ماشي الدراري، شخصي احسن منو، لقيت شي احسن منو. ساو الدراري دابا انا غنسكتو نخليكم مع التعليق فرنساوي زوين هادئ واعر.
ce soleil radieux et cette lumière est magnifique sur cette pelouse de grande qualité. Vraiment, les conditions de jeu sont parfaites aujourd'hui pour cette affiche que vous attendiez tant. Vous le voyez sans doute, les tribunes sont pleines, la météo donne le sourire aux spectateurs. Pourvu que ça dure, allez, tout est réuni pour qu'on vive un beau moment ensemble. Voilà un stade magnifique, plein comme un œuf, c'est parfait pour ce match. Et c'est donc parti. Ce match pourrait bien se jouer sur la qualité défensive, Grégoire. Et forcément, à ce moment-là, on pense à qui? On pense à Franco Baresi. Ah oui, vous voyez un match fermé. Ah, pas forcément, mais ça aide quand on a l'un des meilleurs défenseurs de tous les temps. Et puis c'est un vrai capitaine en plus, qui dirige. Agüero, une parade magnifique. Il pensait avoir fait le plus dur, mais le gardien était bien présent. كتبدا بنادري تما. Oh, Higuaín, il est passé. Il cherche la profondeur. Florenzi, bien servi sur le côté. Le bon dribble. Voici un bon centre. Ah, c'est dommage, c'était un contre bien mené, mais ça n'a pas suffi. La passe en profondeur pour Maradona. Et il cède sous la pression. Il se rattrape bien. Toni Kroos. La bonne interception. C'était une bonne intervention. Oh, Agüero. Coup franc pour la Juventus. لا تري لا والو، ما فيها شي كفرة، ما قصة. La passe est précise. Il a pris tout le monde de vitesse. Allez jusqu'au bout. Ah, dommage, ça ne passe pas loin. ندير سمحولي بايط لي ماجي تاني ديفونس عوار ما يدوزوش. Et ce corner à la rémoise. Oh, le geste inutile, il s'est complètement jeté. Penalty. Et je crois que l'arbitre a pris la bonne décision. Super barré de Neuer. Il marque. Et ça fait 1-0. Oh, le calme, c'est impressionnant. Et pourtant, le gardien était parti du bon côté. Il va s'en vouloir sur ce coup-là. Le jeu reprend, ça fait 1-0. Ils ont pris l'avantage, c'est bien, mais il ne faut pas arrêter là-dessus. Il faut chercher à faire le break. Cafou. Le ballon dans la profondeur. Ça revient dans l'axe. Oh, Agüero. Kanté. Il récupère le ballon, c'était un bon pressing. Toni Kroos. Kanté. Ça doit... Agüero. Et il rate le cadre. Le contrôle était un peu manqué. C'était compliqué pour le tir après. دان شعار قاعد يعيش. Il a trébuché sur cette intervention. Toni Kroos. Oh, Agüero. C'est joué long. Non, il est signalé hors jeu.
شغل تسالت الميتو غير صافي تسالت الميتو هيا تسالت Et صافي. c'est le coup de sifflet, c'est la mi-temps. Les deux équipes regagnent donc les vestiaires avec ce petit but d'écart. Rien n'est donc joué dans cette rencontre. شكون دخل بحال يلعب بحال يشد الشال شنو هاد الدراري واحد خطا زوينة طلع وقيلا هذا لهنا 85 ياك ايتي 86 ياك قال يسبق نجيبو لهنا وندخل شي ميليو تاعو يبقى شاد حنا دخلنا ماطون بتلوسة والطاق الا كاين شي حاجة معانا بس ما عندوش حاجة عالية هادشي اللي غنديرو في الدوزيام ميطون ان شاء الله الا كان شي حاجة صايبة في الديفونس نحاولو نسافو. Et c'est parti pour la seconde période de ce match. Bon, j'avais fait un peu mon Captain Obvious, mais il reste encore toute une mi-temps. Il n'y a pas de quoi s'affoler non plus. Bellarabi. Il s'impose physiquement dans ce duel. Il a stoppé l'attaque adverse. Vecino. Ça n'a pas pu aller plus loin. Agüero. Et la défense pousse un gros ouf de soulagement. C'est bien ce qu'il fait là. Attention là. Il y a peut-être un coup à jouer. Il tire. Oh, le ballon renvoyé par le poteau. C'est bien, il faut continuer comme ça. Come on. Allez, l'heure n'est plus au calcul. Indeed, Grégoire, indeed, en effet. Bellarabi. C'est bien défendu, il fallait vraiment être solide. Il est bien placé. Agüero. Super barré de Neuer. Dans la profondeur, vers Florenzi. Attends. Quelle détente. Encore, il peut frapper. L'arbitre revient à la faute et décide de l'avertir. Il met la tête. Non, non, ça ne passera pas. Baresi. Toni Kroos. Et il ne résiste pas au contact. Oh, que ça va partir vite. Il y va tout seul. Il file côté droit. Et il continue sa course. L'accélération. Faut frapper là. Oh, le but. هدا قلتلكم هذا راه يفيدني بزاف Quelle هاد intelligence dans نيمار la finition. La Juventus qui effectue un changement. Et ce sera un double changement. Ça va être intéressant de voir comment il se place. Le jeu reprend sur un score de parité. Alors là, c'est un but qui fait du bien au moral. Est-ce qu'ils arriveront à marquer le but de la victoire? Ça sent la frappe. Il peut en profiter. Il peut y aller. Oh, Ter Stegen. Super barré. Oh, le gardien est là. La classe.
Ah, ça c'est magnifique. Chapeau. De la tête. Oh non, sa tête n'est pas cadrée. Le dégagement. Ali. Avec Maradona. سوا الدراري سمحولي كان عندي واحد لابيل جاوبتو صافي. رجع الأجواء الماتش دابا. يلا بغيت نخرج كرة نخرجها Ça joue صاي. bien côté gauche, il faut insister. Ali, le centre. Il tente de se dégager. Toni Kroos. Ça peut. Agüero. L'arbitre siffle. Le match est terminé. Et personne n'aura réussi à prendre l'avantage. Aujourd'hui, c'était un match intéressant, mais à l'arrivée, سوا الدراري هادشي اللي كان عندنا في هاد الماتش، كنتمنى يعجبكم. سوا المرة الجاية يلا تهلاو.